جي زندگي جو سليقو ڏنو، جنهن ڳوٺ مٽيء کي اشرف المخلوقات جو ڍنگ سيکاريو، جنهن جي صدقي ولي مليا، جنهن جي صدقي ابو، اما، نعمتون، عزتون، فرحتون، زمين و آسمان، حجر، شجر، شمس، قمر، بحر و بر سڀ ڪائنات ملي. ٽائيم الائي ٿورو آ. اڄ حضرت تاجدار مڪلي منهنجي بابا، منهنجو بابا سائين، منهنجو مرشد، منهنجو استاد، جي لکن انسانن جي دلين ۾ سرڪار دو جهان جي محبت جا مچ ٻاري ڇڏيا. سبحان الله. جي پنهنجي زندگي جي وقف ڪري ڇڏيو ان لاء حالانڪه الائي طبيعت ناساز هوندي هئي پر تڏهن به سائين جي تمنا اها هئي ته آهي پير جي التجا ايء خدا کان هجي بس زبان تي مقال محمد. گهري خود خدا ٿو وصال محمد پوء ڇا چوان آ جمال محمد. منهنجي تمنا هئي مولانا غلام رسول صاحب. تون ۽ انهن جو قدرداني بڻ. سبحان الله سبحان الله واه واه سهڻا جيلاني تنهنجي دربار الله الله سبحان الله واه واه سهڻا جيلاني تنهنجي دربار الله الله سبحان الله هو هو ٿي جتا هنگار الله الله سبحان الله هاڻي آئون دعوت خطاب جي لاء گذارش ڪندس حضرت علامه و مولانا شعلي بيان شيرين زبان سائين محمد يامين جمالي رحماني کي ته هو اچن پنهنجي نوراني بيان سان.